السلام علیکم۔ شرپداراں، بلوچی وہد و پاس ردا سہب مراگشا شمئے مہماندار زاہد دشتی و مروچی دیوان کارمستر واجہ شمس کاکڑ نیمگا شمارا سلام دروت۔ شرپداراں، شما ہر کجا مراگشا چارگا گوشدارگا وش و سلامت بات، وشیں جمبر شمئے سرا ساچان و ساحل بات۔ شرپداراں، ما مدام دیوان توکا مختلف جدائیں سرحالانی سرا بحث و تران کنن و زندے پڑا سیادی داروکیں مردماں لوٹائیں، آہانی حیال لیکہ شمارا سر کنگے جہدا کنن۔ شرپداراں، انچو کہ اگاں ما قومانی حوالہ بچاریں یا دنیا دیمروی بچاریں تو آہانی یک مزنیں کردے سروکانی، رہشونانی بیت۔ اگاں ما دنیا ءِ تہذیباں بچاریں کہ آہانی بنشت ایر بوتگ انت، آ دیمروی کتا، آ زبان و ادب و سائنس و ٹیکنالوجی ءَ دیمروی کتا و مروچی دیما شتگیں راج جوڑ بوتگ انت، تو آہانی پشتا لازم کردار یا کارست رہشون ءِ دروشما بوتگ انت کہ آہاں قوم لیڈ کتا، قوم یا راج ءِ دراہیں پہنات دیمروی داتگ انت، دراہیں پڑ دیمروی داتگ انت، آ قوم آؤکیں وقت ءَ تیار بوتا و ساڑی بوتا و دیمروی ءِ راہ ءَ گامجن بوتا۔ مئے سرحال شرپداراں رہشون، لیڈر، مئے سرحال انت کہ آئی ءِ بابت ءَ ما جیڑیں کہ ما رہشون چونیں بوت کن، رہشون ءِ ذمہ واری چی بوت کن، یا مہلوک پہ وتی رہشون ءِ گچین کنگ ءِ واستہ کجام کجام گپاں ءُ دانکاں چاریت و پہ وتا رہشونے گچین کن۔ اے بابت ءَ ما دیوان کنیں کہ لیڈرشپ ءِ، لیڈر ءِ ذمہ واری، اے بابت ءَ مجلس کنیں۔ شرپداراں، شما ہمے مجلس ءَ بہر زرت کنیں۔ شرپداراں، ہمے حوالہ ءَ اگاں چارگ بی، بلوچستان ءِ سیاست ءِ حوالہ چارگ بی، یا بلوچستان ءِ لیڈرشپ ءِ حوالہ چارگ بی، یک مزن نامیں شخصیتے گوں ما ساڑی انت، پیسریگیں وزیر اعلیٰ واجہ ڈاکٹر عبدالمالک بلوچ۔ واجہ وش اتک مراگش ءَ۔ منت وار واجہ۔ ڈاکٹر مالک صاحب ءِ تعلق سیادی سیاست ءِ حوالہ بچاریں تو بی ایس او ءَ چہ بندات بی، دراجیں سفرے سیاست ءَ گوں بلوچانی لیڈرشپی حوالہ چارگ بی، رہشونی حوالہ چارگ بی، گونیں گوں و یک مزنیں بنیادے آئی ءِ کردار و آئی ءِ کارست۔ ما چہ آئی ءَ زانگ لوٹیں کہ آ وت ہم لیڈرے، آ لیڈر ءِ ذمہ واریاں چہ وڑا سرپد بی، اے حوالہ ءَ بحث و تران کن۔ مئے سابق پیشتریگیں وزیر اعلیٰ بوتا و مختلف صحت ءِ یا جان سلامتی ءِ وزیر ہم بوتا، وانگ و زانگ ءِ حوالہ بوتا، مطلب مزنیں پروٹوکول، منسٹری عہدہ ہم گون بوتا، کار ءِ حوالہ، و انوں نیشنل پارٹی ءِ صدر ہم ہستیں۔ بندات ءَ ڈاکٹر صاحب، انچو کہ ما تئی حیال ءَ لوٹیں کہ ما بعدیں جست ءَ ترا مکنیں، بلے پدا بھی پرچہ تئی واصل تئی مطالعہ ہم ہستیں، تو لٹریچر ءَ گوں تعلق ہیں اور تو افسانہ نگارے ہم ہستے، ماشاءاللہ۔ لیڈر ءِ کردار ءَ ما چہ وڑ گندیں قومانی دیمروی ءَ، اگاں ما لہتیں مثال پیش بکنیں تو اے بابت ءَ پدا ما دیمی گوں جستاں کنیں۔ جی۔ واجہ تئی منت واروں، اے تئی مہر بوتا کہ تو مرچی منا ادا آورتا۔ بچا لیڈر یا راہشون آ یک سکیں بلاہیں چیزے جی۔ کہ آئی ءِ واسطہ من سرپد بیں کہ یک دراجیں کرائٹیریا ای ہستیں کہ تو آئی ءَ را گوشے کہ اے راہشون صحیح ایں یا غلط ایں۔ جی۔ ہرچی کہ منی زانت سرپدی ایں۔ اولی پدا نشیں کہ راہشون ہما ایں کہ آئی ءَ را گوں وتی فکر و شعور و دانش ءِ گوما جی۔ یک ہمگرنچی بہ بی۔ جی۔ آ فکر چاہے آئی مخلوق ءِ بہ بی، آئی سرزمین ءِ بہ بی، یا دنیا ءِ انسانیت ءِ بہ بی، آئی ءِ گوما یک کمٹمنٹ بہ بی۔ لازم۔ لیڈر بغیر کمٹمنٹ ءَ آ کارا نہ۔ جی۔ دومی لیڈر ءِ توکا یک خوبی بہ بی کہ لیڈر کلیکٹیو بہ بی۔ ہاں۔ موروثی مہ بی۔ ہاں۔ آئی ءَ را باید ہما فکری جماعت ءِ مخلوق مجموعی صورت ءَ آئی ءَ را لیڈر جوڑ بکناں۔ جی۔ گڑا آ لیڈرے۔ جی۔ سیمی کرائٹیریا منی نزیک ءَ اش انت کہ لیڈر ءِ توکا اے صبر و اے شری بہ بی کہ آ وتی پارٹی ءِ توکا و پارٹی ءَ چہ ڈن ءَ ہاں۔ شرگداری و تنقید ءَ را برداشت بکن۔ آ برداشت بکنت۔ جی۔ چارمی کسی شری منی نزیک ءَ اش انت کہ لیڈر باکردار بہ بی ہاں۔ او آئی ءِ توکا زانت و سرپدی ہمینچو بہ بی کہ آ وتی جندئے راجارا، وتی سرزمینارا و وتی کش و کرا و دنیائے حالتاں چی سرپد بہ بی۔ دیمترا یک خوبی ضروری ایش انتگا کہ آئی ء ایمانداریں مردمے بہ بی۔ آنیسٹی۔ آنیسٹ بہ بی۔ اگاں ایماندار نہ بو، گڑا آ وساچے۔ ایشی چہ علاوہ آئی ء توکا بہادری بہ بی، آئی ء توکا جرات بہ بی، آ وتی گپاں کسیں گوں جرات ء گوما ایر کت بہ کنتیں۔ منی نزیکا اے بازیں کرائٹیریا گوشے یا گزر و ضرورتے گوشے کہ لیڈرے گاں۔ بلے بدقسمتی ایش انتگت کہ اے ملکا کہ ما نشتگاں، اے ملکا وساچیں پارٹی جوڑ باں، مرچی ء چہ نہ، تا شروع ء چہ بگر۔ او وساچیں لیڈر جوڑ باں۔ آ مردمانا کسے ہما لیڈرانا گوں مہلوک ء ہچ تعلق نے، نہ یک ارتقائی پروسیس ء گوستا۔ ما اگاں مرچی کسے چار لفظ زاناں، مئے ہمے بی ایس او ء برکت بوتا کہ ما، منا یاد نہ بی کہ ما ششمی جماعت ء بوتگوں، ہپتمی جماعت ء بوتگوں۔ من زندہ باد، مردہ باد کتا، بلے من انچو یاد بی کہ ایوب خانی خلاف ء، وقت ون یونٹ ء خلاف ء، بی ایس او اور نیشنل عوامی پارٹی ء تحریک چلائینتا، گڑا ما کسان بوتگاں، اود یک نعرہ بوتا کہ پروشاں، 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 یکیں یونٹ ء پروشاں۔ ما کسان بوتگاں، ما اتکا نظم ونتا، گل خان نصیری نظم ونتگاں۔ تو ایشی مطلب شے کہ ما یک برے لاشعوری کسے مئے کمٹمنٹ بوتا، پدا شعوری بوتا، پدا ما چہ کرسی ء جنگ و رنگ ء جنگ و پوسٹر ء جنگ ء شروع کتا، و پدا کسے سکی و سوری دیتا۔ و مطلب شے کہ لیڈر ء را اٹ پیمیں تبد و لوار بلگی، او کسے گڑا آ الکاپ بی۔ نہ تو اے کہ یکیں شپا کسے تو لیڈری کنے، صوبہ ٹپائی جنے، پدا وزیری کنے، ای لیڈر کسے نا، ای لیڈر کسے گڑا آئی ء را نہ ویژن ہی ہستیں، نہ آئی ء را مارشتی ہستیں پہ وتی مخلوق ء، پہ وتی وطن ء۔ جی، باز جوان۔ جی شرپدار، انچو گپ باز دلچسپ بوگا ہیں۔ ڈاکٹر مالک صاحب لیڈر حوالہ گپ ہیں کہ آئی ریکوائرمنٹ و آئی ضرورت زیادہ ہیں۔ تو لازمی کہ لیڈر توکا الما بہ بی کہ آئی ویژن تو لازمی ہے کہ آ وتی مہلوک کے واسطہ 100 سال ہم فکر بکن، مطلب 200 سال ہم فکر بکن۔ تو ایشی ہمراہی آئی توکا برداشت قوت مادہ المی کہ عوام ہر وڑیں مسئلہ کہاں، ہر وڑیں مزاج کے آہاں برداشت کنگ، آہاں مقابلہ کنگ المی۔ و انسانیت درجہ کہ آ ہر مردم واسطہ آئی دل توکا ہما جذبہ و مارشت بی، ہمے وڑا اونیسٹی کہ ایمانداری حوالہ چارگ بی، ہاں المی ہیں کہ پرچہ کہ درستانی دیما ہیں، درستانی رہشونی کنگا ہیں تو آئی واسطہ بی۔ و جرات و ہمت ہے واسطہ ضرورت ہستیں کہ لیڈر درستان لیڈ کن یا درستانی گپا وتی زبانا جن، تو لازم آئی توکا اگاں بہادری و دلیری و جرات مبی تو آ چون وتی مہلوک گپا پلیٹ فارماں یا دگہ جاگہاں جت کنتے۔ و ہمے وڑا اگاں جمہوریت مزاج المی، پرچہ کہ لیڈر توکا کہ آ ڈکٹیٹرشپ بوت نہ کن، آ آمر بوت نہ کن، آ ہر کسی گپ آئی گوشدارگ کپی۔ مرچی اللہ شکر ہیں کہ بلوچستان حوالہ چارگ بی و خاص کر مکران چارگ بی کہ غریب چک ہم در اتکا و سیاست کنگ لوٹی، آ ہم کہتے ہیں کونسلر و صوبائی وزیر و ایم پی اے بوت کن۔ تو اے مزنیں جہدے، اگر ما بنیاد بچاریں بی ایس او اے بلائیں خدمتے ہستیں۔ و سوداگرے مبی کہ ہر وقت وتی مفاد، وتی لالچ بنیادا قوم ء فیصلہ ہم مکن۔ تو لازم اے چیز ہم چارگ کپی۔ و قید و بندی جاہاں گوازینگ ہوں المی لیڈر توکا۔ مطلب اے دراہیں کمال کہ باں، اے دراہیں جرات، جوہر کہ باں، تو ما ہاں جوانیں لیڈر گوشت کنیں۔ اگر ما لہتیں لیڈر نام بگیں، نیلسن منڈیلا کہ آئی خدمات و حیثیت وتی درجہ تاریخ توکا جوڑ بوتا۔ نہرو، گاندھی بہ بی، او چندر سبھاش بوس بہ بی، ابراہیم لنکن بہ بی، او لینن بہ بی، او محراب خان شہید بہ بی کہ وتی سرزمین خاطرہ وتی جانا قربان کن، او دگہ بازیں نام کہ آہاں وتی جان ء ندر کنگ پہ وتی زبان ء، پہ وتی کلچر ء، پہ وتی سرزمین ء۔ تو اے جرات و ہمت لوٹاں، لازم اے کمال لوٹاں۔ تو ایشانی واسطہ لازمی کہ اے کوالٹی باں تو آ لیڈر کن۔ ڈاکٹر صاحب، انچو کہ تو گپ جا کہ وتساچیں لازم ہست، ما الزام اے واسطہ نہ جنیں کہ ما تاریخ ء بگر تاں انو گندگ ء ہمے سلسلہ بوگا ایں۔ عوام ء توکا آ شعور کہ ساری آتکا، سیاسی حوالہ شما خاص کر بی ایس او جہد بوتا، ڈائیورٹ نیمگا شتا من گندگا ہاں۔ حالانکہ افسوس گپے، آ سیاسی بحث و تران نہ بی، آ لیڈرا گچین کنگے واسطہ نہ بی، شپا اچانکا فیصلہ بی و دومی روچا مردم ہمائی نمائندہ کناں۔ اے مزاج چچو پہ علاقہ واسطہ یا قوم واسطہ خطرناک ہیں؟ اگر جنرلی تو اشی بابت گپ جائے۔ جی۔ واجہ من سرپد بیں کہ بچا سکسٹیز ءَ ما خیر سیونٹیز ءَ زاناں، سکسٹیز ءَ، ففٹیز ءِ دہائیاں۔ ہاں۔ دنیا بچا دو قطبی بوتا، دو نظریہ ءِ جنگ بوتا۔ یکے سرمایہ دارانہ نظام بوتا کہ امریکہ آئی ءَ را کسے گائیڈ کتا، دومی کسے سوشلسٹ دنیا بوتا کہ اودا روس بوتا۔ خاص طور ءَ مئے اے دمگانی توکا ہم ہر جاگہ ہمے بندر ہمچی بہر و بانگ بوتا۔ منا یاد انت کہ مئے وقتا یک نیمگے ترقی پسندیں طلبہ تنظیم بوتگاں، بی ایس او بوتا، پی ایس ایف بوتا، پی ایس او بوتا، یا کسے نا آ زمانہ کسے ڈی ایس ایف بوتا، اے درسیں دومی نیمگا جماعت اسلامی ءِ کسے جمعیت طلبہ اسلام بوتا۔ تو ہر جاگہ اے دوئینانی ٹکر بوتا۔ ہمے پیما نیشنل عوامی پارٹی ءَ ادے کسے ترقی پسندیں مردمانی کسے ترجمانی کتا، تو دومی نیمگا دگہ فورسز بوتگاں۔ تو من سرپد بیں کہ نوں اے مسئلہ آنا کمکے کسے آہانا دگہ کسے بلوچی ءَ گوشاں چو لرد بوتگاں۔ روس ءِ پرشت و پروشا پد ادا یک مزنیں ڈسکشنے شروع بو کہ آیا نظریہ ختم بوتا یا فوکو یاما ءِ کسے گورے تھیوری ءَ کہ اینڈ آف the history کہ نوں دنیا ءِ توکا صرف کسے لبرل ڈیموکریسی بے۔ لیکن من سرپد باں کہ دنیا ہرچ پیم بہ بی، دنیا ءِ توکا کسے ہیو و ہیو ناٹ ءِ تضاد ہستیں، ظالم و مظلوم ءِ تضاد ہستیں۔ و تا وختے گژن ہستیں، تا وختے جہالت ہستیں، تا وختے بے روزگاری ہستیں، اے تضاد ہستیں۔ من سرپد بیں کہ مرچی بلوچستان ءِ توکا کہ زیمان کہ استیں ترقی پسندیں فکرے حامی بوتگوں، من تنگری ہم وتارا ہما فکرے حامی سرپد بیں۔ و من سرپد بیں کہ بلوچستان ءِ توکا تنگری محرومی ایں۔ بلوچستان ءِ ہرچی کہ ہیومن ڈیولپمنٹ انڈیکیٹرز آں، چاہے ہیلتھ ایں، چاہے ایجوکیشن ایں، لائف ایکسپیکٹنسی ایں، یا کہ استیں پاورٹی ایں، تو یا کسے ہیلتھ ءِ تو انڈیکیٹر ہم بچار، درسیں انڈیکیٹر، چاہے کسے انفنٹ مورٹلٹی ریٹ بہ بی یا مٹرنل مورٹلٹی، تو اے درس کسے دنیا ءِ کمترینانی توکا کہ۔ تو من سمجھ بیں کہ ما اے گپا بگشاں کہ ما، نہیں، مئے نظریہ استنت، ما وتی نظریہ واسطہ جد و جہد کنگاں، و تا وقتی دنیا ءِ توکا یا کسے مئے چاگرد ءِ توکا زیادتی است، ہیو have not ءِ فرق ہمیں زیادہ بی، اے جد و جہد ءَ مارا تیز کنگ ءِ ضرورت بیتی۔ ہاں، یک گپے من تئی گوما اتفاق ایں کہ چونکہ بازیں ریاستی پالیسی بوتگاں یا کسے دنیا ءِ توکا یک بلائیں کسے خود غرضی و کسے اپرچونسٹک سوسائٹی اتکا، ادا کمکے آزاد خیالی، بیگانگی آ کمکے گیش بوتا۔ نوں آئی ءَ را، آئی ءِ اثر سیاست ءِ توکا ہم کپتا۔ و سیاست ءَ کسے وساچیں، ہما گوشنتے کہ مشروم گروتھیں لیڈرشپ اتکا، کسے ناما نزان، کسے پجا نیاری، کسے جد و جہد نکن، گوشی بیا واجہ اے تئی ایم پی ایں، اے تئی وزیر ایں، اے فلان ایں، نام ءِ گرا کسی مناسب نہیں۔ لیکن اے پیمیں چیزانا بچا پولیٹیکل پارٹی یک ریاستی ءِ بنیادی پلراں چہ یکے۔ اگاں پولیٹیکل پارٹی شپا وپسے و روچا جوڑ کنے، گڑا آ ریاست ءِ پلر کمزور باں۔ تو پاکستان ءِ ہسٹری ءَ تو بچارے کہ بچار درسیں زوراوراں پہ وتا یا پارٹی جوڑ کتا۔ و آہاں جینئن لیڈرشپ ءَ را ہر وقت ءَ دارگ ءِ کوشش کتا۔ مستریں لیڈرشپ کسے قربانی دیوک بلوچستان ءِ۔ مطلب میر غوث بخش بزنجو ءَ بگر، عبدالصمد خان اچکزئی ءَ بگر، گل خان نصیر ءَ بگر، عنقا صاحب ءَ بگر، پدا کسے دگہ ہزاراں نوجواناں بچار کہ آہاں کسے قربان کتا وتارا۔ تو ای نوں ای سیاست ءَ را ڈسکریج کنگ لوٹی او ورودیں یک لیڈرشپے ملک ءِ توکا و خاص طور بلوچستان ءَ آرگ لوٹی کہ اے وت کہ استیں پر ریاست ءِ واسطہ خطرناک ایں۔ جی شرپدار، ہمے وڑا گپ بوگ ءَ لازم پولیٹیکل پارٹی بواں یا لیڈر بواں، مزنیں کرد استاں قومانی دیمروی ءِ واستہ، ہمے وڑا قومانی برباد کنگ ءِ واستہ ہم آ ذمہ دار استاں گوں، پرچہ کہ آنی ویژن، آنی خیال، آنی سوچ، آنی فکر، آ ہمینچو جہد و جہدے کناں، اگاں جوان کناں، آہانی رزلٹ جوان کیت ایں، آ بد کناں، آہانی بد کیت ایں۔ تو اے معاملات الما مارا گچین کنگ لوٹاں۔ او ما ڈاکٹر صاحب ءَ گیش ہم جست پرس کنیں۔ ڈاکٹر صاحب، یک سروکے واسطہ یا رہشونے واسطہ وتی مہلوک ءِ گوما ہوار توار بوا یا اسٹڈی مطالعہ کنا یا وتی زبان و کلچر ءَ گوں نزیک بوا، چنچو المی ایں، پرچہ کہ تو ہما قوم ءِ نمائندگی ءَ کنے، تو آئی ءَ چہ دور ئے، تو آئی ءِ نزیک نہ ئے، نہ آئی ءِ طبیعت ءَ زان ئے، نہ تو آئی ءِ بارہ ءَ ریسرچ پٹ پولے کنے، نہ آئی ءِ تو کلچر و زبان ءَ سرپد بوگ لوٹ ئے۔ اے چنچو دوری، اگاں اے وڑیں چیز دور بی، آ لیڈر آ وتی ذمہ داری ءَ چنچو گستا بی؟ بچا منی ایشی سرا دو سے آرٹیکلز ہم استاں۔ ہاں۔ سیاستدان ہمینچو تمرد بہ بی، ہاں۔ آ چہ وتارا، ہاں۔ لبزانک ءَ جدا کت کنت۔ ہاں۔ اگن چہ وتارا لبزانک ءَ جدا کن، ہاں۔ گڑا آ سیاستدانے نہ بی۔ جی۔ پرچہ من سرپد بیں کہ یک سیاستدانے واسطہ ضروری ایں کہ وتی چاگرد ءَ بہ سرپد بہ بی، ہاں۔ وتی دود و ربیدگاں سرپد بہ بی، وتی لبزانک ءَ سرپد بہ بی و خاص طور ءَ وتی کلاسیکل پوئٹری ءَ۔ پرچا تو بایدیں وتی ویلیوز ءَ بزانے۔ تو بزانے کہ موت کجا کارنت تو ہالو کجا جننت۔ تو اگاں ہالو ءَ جنا موت کارے، موت کے جاگہ ہالو جنے، گڑا تو چہ وتی سماج ءَ چہ ہمگرنچ نہ بہ۔ تو منی جندے ذاتی رائے ہمیش انت کہ چو کہ من وت کسیں لبزانک ءَ یک وانوکی نوں، من وانینی، منی واسطہ من سرپد بیں کہ لیڈر ءِ واسطہ وانگ و خاص طور ءَ لٹریچر ءِ، نہ صرف وتی لٹریچر ءِ بلکہ تمامیں لٹریچر ءِ ضروری۔ لیکن من پدا ترا ادا گپے گوشیں، بدقسمتی انت کہ نوں وانگ ءِ رجحان لیڈرانی توکا کم بوتا۔ پیش ءِ لیڈراں بچار، ان کا لیڈری بوتا، شاعری ہم کتا، اخباری ہم کشتا و جیلا ہم بوتا۔ یوسف گل خان نصیر بوتا، گل خان نصیر ہر تک و پہناتا وتی چنن دیما برتا۔ یک بلائیں لڑے، یوسف عزیز مگسی ءَ بگر تا عبدالعزیز کرد ءَ، اے انچیں بلاہیں مردم بوتگ انت کہ سیاست ہم کتا، شاعری ہم کتا، تاریخ ہم لکھتا، ملک فیض جان ایں، صحافتی ہم کتا، عبدالکریم شورش ایں۔ اے تئی کسیں ایسٹس آں، ملک پناہ ایں۔ تو مرچی کسیں کمکے من سرپد بیں کہ وانگ ءِ رجحانات کم بوتا و خاص طور ءَ اے سوشل میڈیا ءَ مئے نوجوانانا ہمینچو کسیں چہ کتاب ءَ، منی نزیک ءَ اشیں کہ سوشل میڈیا ترا انفارمیشن داں، ترا وزڈم نہ داں، ترا نالج نہ داں، ترا انفارمیشن داں۔ وزڈم، انفارمیشن، نالج ءِ توکا باز فرق ایں۔ وزڈم ترا سوچگ ءِ سر مجبور کن۔ انفارمیشن جسٹ کیت ایں کہ مرچی اے واقعہ بوتا، باندا بیال بی، باندا نوکیں واقعہ کیت ایں۔ نو منی جند ءِ وتی ذاتی رائے ہمیش انت کہ لیڈری ءِ واسطہ وانگ، کتاب ءِ وانگ، زانگ، باید ہمیش انت کہ ہرچی کہ نوکیں کتابے کہ وڑے نہ وڑے اگاں ایفورڈ کت کو کن، باید آہاں بوانی۔ او آئی ءِ توکا خاص طور ءَ کہ استیں ہسٹری بہ بی یا لٹریچر بہ بی یا فلاسفی بہ بی، پیش زمانہ ما فلاسفی ونتا، نوں فلسفہ کم واننت، بلے انگت آں کہ اگاں یکے وتی بایوگرافی ہم لیڈرانی ءَ بوانی ہم زانت کو کن کہ انسان چون جد و جہد کتا۔ جی شرپ در ہم لیڈرشپ ءِ حوالہ ءَ گپ مجلس بوگ ءَ انت۔ کردار باز انت کہ ما بلوچستان ءِ حوالہ ءَ گپ بجنیں کہ نامی کردار بوتگ انت، کارست بوتگ انت کہ تاریخی حوالہ چارگ بیت۔ بلے یک کردارے ءِ بابت ءَ ما ڈاکٹر الما جست کنیں، آ میر گل خان نصیر انت۔ پرچہ کہ ڈاکٹر مالک وھدے کہ وزیر اعلیٰ آئی ءَ سال ءَ ما ڈاکٹر گل خان نصیر ءِ نام ءَ کو پر انٹرنیشنل بلائیں سیمینارے بو سرینا ہوٹل ءَ کہ اودا پاکستان ءَ دنیا ءِ بلوچ آں دانشور نبشتہ کار ہوار بوتاں اور گل خان نصیر چیئر ہم کمکی کو اور 10-15 کتاب ہم چاپ بو۔ تو نوں ہمے حوالہ ما ڈاکٹر صاحب تئی نیمگ ءَ رواں کہ گل خان نصیر ءِ شخصیت ءَ بچار، ایز اے تاریخ نویس، پٹ و پولکار، مترجم، رجانکار، سیاست ءِ توکا کردار۔ ما نہ گوشیں کہ ویکنس، نزوری ہر کسا بی، بلے اگاں تو اگاں شری ہم پلس ءَ بچارے، انچو وقتا جیل ءَ بند بوگ، یک سمبلے۔ ما اگاں بلوچستان والا چارے، شخصیت تو باز ہاں، بلے مطلب گل خان نصیر ءِ شخصیت والا چارے، ایز اے لیڈرشپ کوالٹی آئی توکا باز چیز بوتا کہ ادب ہم گون بوتا، زبان ہم گون بوتا، تاریخ ہم گون بوتا، آئی شاعری ءَ بچار، آئی ءَ دیمروی پسندی شاعری ہم کتا، قومیت ءَ کتا، وتی سرزمین ءَ کتا، تو اے بابت ءَ چیزے گوشے؟ واجہ گل خان منی وچا آئیڈیل مردمانی توکا یکی آئیڈیل ہے۔ پرچا گل خانی اے قوم ءِ سرا، اے مخلوق ءِ سرا، بلوچ ءِ سرا، اے ریجن ءِ ترقی پسندیں مخلوق ءِ سرا، پاکستان ءِ بزگیں قومانی سرا ہمینچو احسان آں کہ تو بچار گل خانی زند کنٹینیوسلی جدوجہد ءِ پیداوار ایں۔ آ وتی سرکاری ملازمت ءَ یلہ داں، الکاپیں زندے ءَ یلہ داں، کیت ءُ وتی جدوجہد ءَ شروع کن۔ جی۔ آ شاعری ہم کن، آ تاریخ نویسی ہم کن، او آ کستیں ترجمہ ہم کنت۔ ہاں۔ او آ سالانی سال جیل ءَ ہم رو۔ روت، ہاں۔ آئی ءِ وشی صرف 9 ماہ کستیں وزیری ہیں۔ جی۔ و عام گوں مزانی چیلنج چچو بوتا۔ بلوچستان ءِ وزیری چچو جنجال انت گا۔ ہاں۔ تو گل خان کسے من سرپد بیں کہ گل خان ءِ سرا ہرچی کہ مردم پٹ و لوٹ بکن، آ کم ایں۔ منی وا کہ ما یک سالے گل خان ءِ سرا کار کنگ ءَ، شمئے پیمیں نوجواناں کسے ما ہمے سکین دا کہ بھئی گل خان ءَ را بوانے، گل خان ءَ را نبشتہ بکنے۔ من گل خانی کسے بلوچی اکیڈمی ءَ کہ گال کسے تیر گال کاری، تیر گال کاری، کلیات چاپ، کلیات چاپ بوتا۔ ایشی توکا من بازیں شعر ونتا، من حیران بوتگوں کہ ہما پرس کا آ یک دومی گوما جواب دیو کائی کنا۔ پرس کا میر عیسیٰ قومی چہ تربت ءَ شعرے لکھی، گل خانی جواب داں۔ میر محمود خان گچکی یک شعرے لکھی، آئی جواب داں۔ شاعرانی کرا ای ہم کہ مرچی باندا، مرچی باندا ما صبح اگاں ما وشاں و سک وشاں، زہر و باں گڑا زہر یک دومی ءَ کسے نا۔ ہرچی گوشن میں دپا کے یا کلمہ در کے تے۔ تو گل خان ءَ ہر تک و پہنات ءَ گل خانی زیادہ تریں انقلابی شاعری بوتا۔ آئی کوشش بوتا کہ ما ورناہانا سکین بدئیں کہ پہ جہد ءِ واسطہ۔ گل خانی سرا تنگری انگت انچو کار نہ بوتا، مزید کار کنگ ءِ ضرورت ہے۔ شما نوجوان ہے او یقیناً گل خان کہ ہستیں باز کرزیت۔ جی۔ بلے ما بدقسمتیں قومی آں۔ ما تنی وقتی شر و بدے ونڈا جت کو نہ کناں کہ شر کئیں، ہراب کئیں۔ جی۔ جی شرپ داراں، گپ مجلس بوگا گوں ڈاکٹر مالک صاحب ءَ، لیڈرانی گچین کنگ و آہانی کوالٹیز و آہانی کرائٹیریا، ایشی بابت ءَ گپ مجلس کنگا ایں۔ ڈاکٹر صاحب، ما یک جستے اے واسطہ کناں کہ خاص کر بلوچ قوم ءِ توکا ما دیستا، بلے تئی آبزرویشن چون ایں؟ ما نہ گوشیں کہ دنیا ءِ ہر قوم ءِ توکا یا ہر انسان ءِ توکا ایگوے بی، انائے بی۔ بلے ما نفسیاتی یا تاریخ ءَ بلوچ ءَ بچاریں، 30 سالی جنگ بی یا اے دگہ جنگ و جدل باں، بلوچ ءِ بلوچ ءِ نیام ءَ وت موتا جنگ بی۔ ای مار کمو گیشتر گندگا کیت بلوچ توکا۔ او مئے اگاں ادبی تنظیم ءَ بچار، اگاں مرچی بلوچستان توکا استاں، یار یکی دومی ءَ ہمچو برداشت نہ کن۔ حالانکہ درستانی کار پہ زبان و ادب ایں۔ سیاست ءَ بچارے، ہوں سیاست بلوچ گپا جنگا ایں۔ بلے اجتماعی کارانی حوالہ من نہ لگی کہ آ وڑیں تپاکی بی، نہ ادبی ادارہانی نیمگا بی، نہ قومی سیاست پارٹیانی نیمگا بی، نہ اے دگہ سماجی ادارہانی توکا بی۔ اے نفسیات آخر مئے جینز ءِ تہا ایں یا تعلیم ہمچو دیما روش توکا تبدیلی کے کم بوان بی، یا اے ہر قوم توکا استیں، اے چوشیں مسئلہ نہیں؟ اے تئی آبزرویشن چی ایں؟ واجہ بلوچ گوشن نا کہ من نہ کشتا ہلار نہیں۔ اے معاملات گیشتر گندگا کیو۔ ٹھیک ہے نا؟ ایک ضد، بغض، کنت، چہ مارا چاکر و گوہرام ءَ را گون ایں۔ ضد ءَ بغض ءَ بلوچی ءَ گوشاں مارا ایسپی کتب ءَ سر کتا۔ بلے انگت ءَ کہ استیں ما ہوش نہ کنیں۔ من گوشیں کہ استیں ما واجہ زاہد ءَ نہ منی، ہاں۔ تک کہ بلائیں مردمے نہ بی۔ ہاں۔ تو من سرپد بیں کجا اے ضد و بغض و چونیا جہالت ءِ پیداوار ایں۔ و ہر جاہلیں قوم ءِ توکا، ہر پسماندہیں قوم ءِ توکا، ای چہ مئے گورا قبائلی جنگ زیادہ ایں۔ ہر جاگہ تعلیم و وانگ و زانگ دیما شتا، اودا ای جنگ کم بوتگاں۔ ہاں۔ اچھا، ہمے پیما اے جنگ ساری اگاں چاری چہ درساں گیشتر یورپ ءَ بوتگاں۔ چہ درساں زیادہ عربستان ءَ بوتگاں کہ ہر جاگہ کسیں قبائلی زند بوتا، اودا وت ماں وت ءَ جنگ و چوپ زیادہ بوتا۔ نوں یک ریزنے و مستریں وجہ ہمیش ایں۔ ہاں۔ دومی ایش انت گت کہ مئے کرا تنی وقتی دود و ربیدگانی اثر نو جائزہ گرگ ءِ رواج نی۔ فرض کن، مطلب، اگاں من یک کارے کئیں، من ہر صحب ءِ سرا پاد کائیں و دو کپ سیاہ چاہ وری، تو من گوشی من عادت کتا۔ ہاں۔ یک راجے یک کارے کن گوشی اے رسمے۔ رسمے، ہاں۔ نوں ما ہچ وقتا منا یاد ہے، ما یک کتابے ونتگا، کلنگٹن ءِ ری وزٹنگ آف the civilisations. جی۔ نوں ما باید ہمشیں وتی ہما بدیں رسمانا دور بکنیں۔ ری وزٹ بکناں۔ ہاں۔ و اجتماعی حوالہ آنا بشن کہ ایشی ما نہ کناں۔ نہ کناں، راست۔ بلے مئے گورا تو اگاں یکے ءَ را بگوشے کہ واجہ اے رسم شریں رسمے نہیں، تو گوشی کہ تو کسی منی و سسٹم ءَ چیلنج کنگا ئے۔ ہاں، تو بلوچی نہیں۔ تو کسے اے بلوچی کاری ونی ہاں کہ تو کنے۔ حالانکہ آ زان کہ مرچی بیستمی یکمی کرنا بازیں انچیں چیزاں کہ باز مشکل ہاں۔ ہاں۔ لیکن من سرپد بیں کہ بلوچ ءِ توکا تنی وقتی سر بغض و کینگ سک بازیں۔ ہاں۔ او تا یکے زندگیں و چلیا دوستے نبی۔ ہاں۔ انچو کہ عطا شاد ءَ گوشتگا نا کہ بد ہمائیں کہ منی مرگا پد کہ منی قبر سرونا نالی۔ ہاں۔ یا زندگوں اولمبے ندا مچی۔ ہاں۔ او مرتگوں اوشا من گورا تچی۔ تچی، ہاں۔ نو ما تا زندگاں ما یک دومی ءَ کسے قبول نہ کناں۔ چاہے ادبی دنیا بھی بیتے، ہاں۔ چاہے کسے میں، تئی کسے سیاسی پڑ بھی بیتے۔ ادا گوشے کسے نہ میں یا وت ما وتا یا انچیں جنگی ہاں۔ کہ گوشے کسے نہ کل بلوچانی کسے نہ میں درستیں مار شہیدار۔ مار شہیدار۔ الگ درستیں مقصد و کار یک۔ تئی اگاں مقصد تئی قوم ایں، تئی عوام ایں، تئی الس ایں، تو گڑا باید ہمشیں کہ ہمائی شری ءِ واسطہ کارے تو کت کو کنے، تو ہی بکن، دگرے کت کو کن، دگرے من تئی پادا مکشی۔ مکشی، ہاں۔ نو وجہ ای سکیں بلائیں بیماری ہے۔ ہاں۔ او بلوچ ءَ را یا اے خدائیں کہ اے بیماری ءَ چی اے جنجال ءَ دبے۔ ہاں۔ او علم ءِ، زانت ءِ، ٹیلنٹ ءِ، ریسرچ ءِ، آ کسے آئی ءَ را انکریج بکن، کسے لائقیں مردمے آئی ءَ را کسے ہما عزت و احترام ءَ بدنتے۔ ہاں۔ بلے ادا اولی پدا نہ کسے اگاں یکے بلائیں وانندہ مردمے اولی پدا نہ جستی کن واجہ بریں کئی چکے۔ ہاں۔ آئی ءِ کریئیشن ءَ نہ چاری، ہاں۔ آئی ءِ پشپد ءَ چاری۔ ہاں، لازم۔ اے بدقسمتی سر۔ ہاں۔ منا گوں آئی ءِ پشپد ءَ کار نے۔ ہاں۔ آئی کردار۔ من دہکانی چکی بوتگوں بلکیں۔ ہاں۔ بلے نوں اگاں من وانتگ و من اسکالرے ہوں، من پروفیسرے ہوں، من شریں ڈاکٹرے ہوں، ہاں۔ تو من گڑا ہما چم ءَ بچار نا، ہاں۔ چو مگو اے دہکانی چکے بوتا۔ ہاں۔ راست۔ نوں منی وتی چے نشیں کہ ما وجہ بلوچ چونی بازیں جیڑہانی آماچاں۔ شمے پیمیں نوکیں نوجوان کہ بلوچ ءِ آہگاں، خدائیں کہ آہانا اے جرات بھی بیتیں کہ وتی شریں چیزاں بزوراں، بدیں چیزاں یلہ بدیاں و یک انچیں کسے تاریخے کسے جوڑ بکناں کہ آؤکیں وقتاں ای قوم ءِ بقا، تشخص، جغرافیہ، وسائل، ای درست کستیں رکینگ بباں۔ نہ تو یہ یکے ءَ رواں، ما ہم چو اربوجنیزانی پیما باں کہ قصہ ای بی کہ بلوچ قومے بوتا، انچو کہ تئی بلوچی و براہوئی زبان ہر دو ڈائنگ لسٹانی توکا ہم۔ مارا بلوچی و براہوئی ءِ سرا کار کنگی، ما بدقسمتی ءَ قانون سازی کو، اسکولاں وانینگ شروع کو، واجہ اتکگاں، آئی بند کتا۔ کس نہ گوشی کہ واجہ اے پیمیں قانونی پاس بوتا اسمبلی ءِ توکا۔ بایدیں بلوچی، براہوئی، پشتو، ہزارگی، سرائیکی، سندھی، اے زبانانی اکسی کہ ہست، ہر کا کہ ہر زبانے وانگ و لوٹی، ایر وانینگ بہ بی۔ لازم۔ پرچہ کہ اے مئے قومی زباناں۔ ہاں۔ من آ گپا گوں تو بلوچی ءَ جئی، ہم۔ من ہرچ پیم زور بجئی، من اردو و انگریزی ءَ جتے نہ کئی۔ لازم۔ تو منا، من سرپد بیں کہ مارا وتی زبان پہریزی لوٹاں و بدقسمتی ءَ مئے زبانانی بارہ ءَ دگہ کسیں حکومتی حوالہ چوشیں کسیں خاصیں پالیسی نہیں، بلکہ آنا روچ پہ روچ گستا کنگ ءِ کوشش بوگا ایں۔ جی، باز جوان۔ جی شرپدار، چو زبان ءِ حوالہ گپ بوگا کہ لازم یک لیڈر یے سروک ءِ کردار ءِ توکا گوں وتی زبان ءَ، وتی دودمان ءَ یک ہمگرنچی نزیکی بہ بی و لازم، اگاں مرچی کہ زبان پجار باں کہ ہزاراں سال بلوچی زبان ءِ یا براہوئی زبان ءِ، ایشانی کوہنک پشتو زبان ءِ، ایشانی تاریخی رقم ءِ، تو ایشانی دیمروی واسطہ ریاست باد ذمہ داری بزوری و اے دگہ سروک و رہشون ہستاں، صوبہ اسمبلی و سینیٹ و قومی اسمبلی توکا ہوں توارا چست بکناں۔ اے المی پرچہ کہ اے مئے قومی پجاراں۔ مئے پروڈیوسر ءَ یک سوتے، گانا ہم تیار کتا، سوتے چارگا گوشدارگا بعد کہ سہب ءِ مراگشیں، شمارا ہم ما انٹرٹینمنٹ کنگ لوٹیں، چہ مئے گپا چہ بلکیں بور مبے۔ اے سوت گوشدارگا بعد پدا وتی مجلس ءَ دیما بریں۔ جی۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے مجلس ءَ، ما مجلس ءَ دیوان کنگا ایں گوں واجہ ڈاکٹر مالک صاحب ءَ۔ مئے موضوع سرحال لیڈرشپ ءِ ذمہ واری، لیڈرشپ ءِ یا لیڈر ءِ رول، کردار پہ وتی چاگرد ءَ، پہ وتی سرزمین ءَ یا پہ وتی مہلوک ءَ چے وڑیں ذمہ داری بی۔ لازم نزوری انسان ءَ بی، پرچہ کہ انسان یا بنی آدم ءِ جند ناسرجم ایں، تو آئی ءِ کار سرجم چون بوت کناں؟ تو لازم ہمے اگاں نمائندہ مردماں بچارے یا کہ ہما واقعی منتگیں لیڈر بوتگاں، بوتگانی زندگی ءِ توکا کجام بھی نزوری بی، طبیعت ءِ حوالہ، مزاج ءِ حوالہ، کار ءِ حوالہ، تو انسان ناسرجم نہ ایں۔ بلے شرط ہمیش ایں کہ وتی نزوری ءَ دور کنگ بہ بی، وقت و حالات مطابق ءَ۔ ہر کس ءَ من جنرلی گپ ءَ ہاں کہ ہر انسان ءَ لازم کمزوری بی، بلے آئی ءَ کہ شری زیادہ باں تو آئی ءَ ما شریں حساب ءَ زانیں و پجا کاریں۔ تو بلے اے کار اے وڑا فکر کنی۔ ڈاکٹر صاحب، انچو کہ ہرچیگیں زندگی ءَ بچارے یا دنیا ءَ بچارے، آئی ءِ پڑ سک باز پراہ و شایگان بوتگاں۔ مطلب، انو یک بلاہیں وشیں گپے کہ یک جنکی بلوچی گانا ءِ سوتے جنگا ایں، او پڑ توکا اتکا۔ یک مثالے کہ او فن بہ بی، آرٹ بہ بی، پینٹنگ بہ بی، میوزک بہ بی، کلچر بہ بی، بلوچی دودمانی معاملات بہ باں، یا مئے انسٹرومنٹ بہ باں، ساز زیمل بہ باں، یا مئے گیدی شاعری بہ بی، میوزک بہ بی، پڑ سک باز۔ نو ہمے خاطرا ما گوشگ لوٹیں کہ تو چے گوشے، یک لیڈرے توکا وتی قوم ءِ دراہیں پڑاں دیما آرگ و آہاں دیمروی دیگ ءِ واسطہ وتی ہمت کنگ یا جہد کنگ چچو المی، پرچہ کہ مرچیگیں دور ءَ ہر نیمگا ترا مقابلہ ءِ رجحان ایں، مقابلہ ایں۔ پیش زمانہ گوشگ کہ زہما جن و ناما درا، بلے مرچیگیں زہم ءِ جنگ ءِ پڑ باز ایں۔ اے بابت چیزے گوشے۔ واجہ منی خیالا اے سکیں دل پدردیں گپے بی کہ من بجیندی جی۔ کہ مارا کورے آپ برگا ایں۔ جی۔ اگاں ما ایشی ءَ را دارگ ءِ کوشش نہ کو، بند نہ بست، جی۔ مرچی مارا مختلفیں تک و پہناتاں جہد ءِ کار ایں۔ جو اے ادارہ جوڑ کنگ ءِ ضرورت ایں۔ اشکیں پہ گپا نہ بی، مارا وتی چاہے معاشی ادارہ بہ باں، چاہے دود و ربیدگی ادارہ بہ باں، چاہے علم و زانت ءِ ریسرچ و کسیں پٹ و پولی ادارہ بہ باں۔ ما ہر جاگہ کہ چاراں ما پش کپتگاں۔ مرچی تو اگاں تو وتی کسیں، من ترا یک و دو مثال دیں۔ تو وتی لیب و گوازی ءَ بچار، تئی لیب و گوازی روچ پہ روچ تئی نوکیں چک نزان۔ ہاں۔ جیت چیے، وریندو چیے، کپگی چیے، لیٹوی چیے، چونکی چیے۔ ہاں۔ یا تئی نوجوان کسے بازیں جاگہ ہست۔ ہاں۔ سراوان ہستیں، جہلوان ہستیں، رخشان بیلٹ ہستیں۔ بلے مکران توکا نو دوچاپی اے بھی بوتا۔ اے بھی بوتا۔ منا یاد ہے کہ 20 سال ساری ہاں۔ ہر مردم ءَ دوچاپی کتا۔ ہاں۔ من وا اے ٹائم ءَ کہ وزیر اعلیٰ اتوں، منی یک دو بلائیں چین اتاں۔ یکے وشک کہ من دوچاپی ءَ را و اتنڈ ءَ را اسکول و کالجاں کسے کورس ءِ حصہ جوڑ کئی۔ دومی کسے اے لیب و گوازیاں ہم حصہ جوڑ کئی۔ جی۔ سیمی منی یک کنسپٹ یا کہ ما یک کلچر اسکولی جوڑ کئی، ما اسٹارٹ چہ تربتا کتگا کہ اودا ہما کہ میوزک، ہما ساز و زیمل ہاں۔ کہ آہانی نوکیں شاگرد و ہاں۔ استاد نیستاں، آہانی وانگ چو کہ سروزیں، ہاں۔ چو کہ دمبورگیں، چو کہ نڑ و سور انت۔ تو اے یک من پوسٹ ہم کریئیٹ کتاں۔ ہاں۔ چو کہ گشندہ کاری ءَ سکین دیگی انت ہاں۔ کہ یک انچیں اسکولی کہ اودا صرف اور صرف میوزک وانینگ بہ بی۔ ہاں۔ تاکہ اے میوزک کہ آئی ءَ کسے ختم بوگا ہم، ہاں۔ مرچی مئے نوجوان ءَ را شاید کسے سروز ءِ آ کسے سوز ءَ سرپد نہ بی، ہاں۔ یا کسے بلوچ رند و لاشار ءِ کسے شاعری ءَ آ پیما نہ ماری ہاں۔ کہ آئی اگاں یک سروز ءَ را یک سرپد بہ بی، گڑا شے مریدی و ہانی ءِ کسے نا زہیرونکاں و کسے نالگاں سرپد بی۔ لازم۔ نو ای انچیں پڑاں کہ یک لیڈرے ءِ واسطہ ضروری ایں کہ آ قوم ءِ ہر تک و پہناتا۔ ہاں۔ چاہے کسے آ میڈیسنز بہ بی، چاہے آ انجینئرنگ بہ بی، اکنامکس بہ بیتیں، دود و ربیدگ بہ بی۔ پچا دود و ربیدگ، کلچر وت یک دراجیں کسے معنی داری۔ ہاں، لازم۔ تو من سرپد بیں کہ یک لیڈرے ءِ واسطہ ضروری ایں کہ آ وتی قوم ءَ را ہر تک و پہناتا منظم کنگ ءِ کوشش بکنتیں تاکہ آئی ءِ وجود برقرار بہ بی، آئی ءِ کسیں زند وشحال بہ بی، آئی ءَ را وتی، بچا مرچی دنیا نالج ءِ گیں۔ جی۔ یا زمانے بوتا گوشتگی اکسی کرا کسے نا، پس و گوک زیادہ بیتی، واجہ ہما ایں۔ واجہ۔ پدا گوشتے ایگریکلچر، کشت و کشاری زیادہ بی، زمیندار ہر کسیں۔ پدا یہ نیمگے گوشتا کسی کرا صنعت زیادہ بی۔ بلے نوں کسیں، it's information age. ادا کسے نالج ہے، یک شریں ڈاکٹرے، جی۔ یک شریں کستیں انجینئرے، ہاں۔ آ کستیں ترا زیادہ کستیں فائدہ دات کو کاں، بنسبت کستیں یک رمگیا و یک کسیں جاگیرداریا۔ جی۔ تو من گوشیں ما تا وقتی وتی زند آرا نالج ءِ بنیادا، زانت و سرپدی ءِ بنیادا، ہاں۔ ما کسیں وتی قوم آرا، وتی مخلوق آرا، وتی صوبہ آرا منظم مکناں، شاید کسیں ما کسیں بلوچی ءَ گوشاں درو دیاں۔ درو۔ جی، ٹھیک ہے نا؟ ہاں۔ مارا ضروری ہے کہ ما اے پڑا ہم کار بکناں۔ جی ڈاکٹر صاحب، انچو کہ تئی تعلق لبزانک ءَ گوستیں، خاص کر افسانہ تو نبشتہ کتا و تئی مارشت کتابی ہوں دیما اتکا۔ او تو افسانہ ءِ حوالہ چے سرپد بے کہ ادا تو وتی درانگازی ءَ چے وڑا شتر کنے، مطلب اے دگہ صنفانی نسبت ءَ تو افسانہ ءِ حوالہ اگاں چیزے گپ جنے؟ جی۔ واجہ منی بچا گوں ادب ءَ دراجیں کسے چینے، ہاں۔ نزیکی، خاص طور ءَ 1977 ءَ بی ایس او ءَ تربت ءَ کنونشن کتگ ءَ، گڑا یک بلوچی تاکے ءَ، ہاں۔ آئی ءَ کسے منظوری دا۔ گڑا منا بلوچی ءِ شونکار و سلیم کوردار ءَ براہوئی ءِ شونکار۔ ما دیر اتک اے کش ءَ، بلے پدا تربت کالج ءَ ہما ٹائم؟ نہ، نہ۔ ہاں۔ ما ادا بولان میڈیکل کالج ءَ وانگ ءَ اتاں، ہاں۔ لیکن مئے کنونشن تربت ءَ بوتگ ءَ، ہاں۔ 1977 ءَ۔ جی۔ پدا ضیاء الحقی مارشل لا اتک، بند بو، ہما تاک ہم گار بوتاں۔ تو من سرپد بیں کہ من چوشیں بلائیں بلوچی ءَ گوشاں نا کہ ما ادب زانتے نہ اوں، بلے ادب دوستے ہستوں۔ من چو ادب ءَ را سک نہ زانی۔ منی وتی محسوسات آں۔ ہاں۔ من نوں آئی ءَ نہ زانی کہ ٹیکنیکلی اے افسانہ ءِ کسیں ہمائی مطابق ءَ کاہاں یا نیاں، لیکن منی محسوسات آں، ما مختلفیں مضمونانی شکل ءَ ہم کسیں آہاں اظہار کئیں۔ یا ما افسانانی شکل ءَ، آزمانکانی شکل ءَ، اور منی نوں دومی کتاب ءَ ہم من چن و لانچ آں، آ ہم کیت ایں، لیکن آ مختلفیں مضمون آں، آ کسیں، پرچا انسان یک چیزی محسوس کاں، گڑا آئی ءَ را وتی ظاہر بکنت۔ ظاہر کنت ایں۔ ہاں۔ شاعری ہم کسیں انسان ءِ مارشتاں، ہاں۔ او افسانہ ہم انسان ءِ مارشتاں۔ جی۔ و من سرپد بیں کہ بازیں انچیں افسانہ کہ من لکھتگاں، خدا بزاں زانتکار اشان افسانہ مناں یا نہ مناں، بلے من چم وت دیستگاں کہ اے چی آں۔ ہاں۔ او آہاں منا یا و منا سک باز متاثر کتا، منا تکلیفی داتا یا منا وشی داتا، مانی وڑی نہ وڑی اظہار کتا۔ من سرپد بیں کہ مئے ای وقتی، مئے درسینانی ہر سیاسی کارکنے، ہر وانندہ مردمے کوشش بہ بی کہ آ بلوچی و براہوئی ءَ بوانی، نبشتہ بکاں، تانکہ چونیا انسان وتی زبان ءَ کہ استیں علم ءَ کہ وانی، آ علم کہ استیں آئی زیادہ پوہ و سرپد بیت۔ مئے بدقسمتی تنی وقتی ما کہ استیں تنی وقتی بلوچی ءَ و براہوئی ءَ را انچو کہ استیں دیما نہ برتا۔ تو انا ما سوائے سندھی ءَ وادو، ایون مئے بلوچستان توکا پشتو ہم انچو کہ استیں بدحالی ایں۔ ما کوشش کتگا کہ اکیڈمیز آناں ما فنڈ بدیاں تاکہ کار بکناں و ما یک آ ٹائم ءَ مزنیں فنڈے داتگا کہ استیں اکیڈمیز آناں، چونکہ 10 10 لکھ، 10 لکھ کہ استیں پشتو اکیڈمی ءَ گا، براہوئی اکیڈمی گا، ایشاں ما 1 کروڑ ایک و 50 لکھ کہ استیں بلوچی ءَ گا، ما آئی ءَ را 1 کروڑ ایک و دگہ مختلفیں چہ گوادر ءَ بگر تا کراچی ءَ ہر کجا لبزانکی گلے استا، آئی ءَ را ما کسے مدد و کمک کو کہ تاکہ مئے لبزانک دیما بے، ترجمہ دیما بے۔ و بازیں ورنا کسے منا وشی بی کہ بازیں علاقاں، بازیں ورنا ہاں، آ ادب لبزانک سرا کار کنگا ہم، ترجمانی سرا کار کنگا ہم۔ بلے ایشان تا وقت اگر یا و بچا پرائیویٹ سیکٹر ءَ کسے ایشانی مدد بہ بی، پرائیویٹ سیکٹر ءَ ادا بلوچستان ءَ چوشیں گواہی نے کہ آ کسے ادب ءَ را ہم چی بکن۔ دومی ہمشیں کہ ریاستے بکا، ریاست ہم کسے زبانانا کسے منگے واسطہ تیار نہیں۔ 18ویں ترمیم ہم دنیا جہان زور جتن کہ اے زبان ما آئین ءِ حصہ بکناں، مئے مستریں پارٹی نہ مننے۔ تو ما سرپد بیں کہ مارا وتی لبزانک ءِ سرا ہر سیاسی مردم ءَ را کار کنیں۔ اس کا ما، مئے نوکیں نوجوان لہتیں ہستیں، مئے بی ایس او ءِ گیں ابرار ہستیں، شریں کسیں بلوچی و براہوئی ءِ نبشتہ کارے۔ ما یہ سرا یہ مشاعرہ مئے پارٹی ءِ دفتر ءَ کن، بلوچی، براہوئی، اردو، ہزارگی، پشتو درساں یک جاگہ کن تو مشاعرہ کناں۔ بچہ تو اشی ءَ را انکریج کنے گڑا کسے نا، اگر شاعر ءَ را کس جست مکن، اچھے شاعری کن۔ تو ادب ءِ ریاست ءِ حوالہ و سیاسی پارٹیانی حوالہ آئی ءِ کسے دیمپانی، آئی ءِ کمک و مدد المی۔ جی، باز جوان۔ جی شرپداراں، انچو کہ ما مئے موضوع سرا لیڈرشپ ءِ و لیڈر ءِ ذمہ واری حوالہ ہستیں، تو مرچیگیں پڑ مقابلہ باز آں، زند ءِ پڑ پراہ و شاہگان بوتگاں، علم و زانگ بی، ادب بی، دودمان بی، سائنس و ٹیکنالوجی بی، یا میڈیکل و انجینئرنگ شعبہ بی، تو دراہیں پڑاں کہ قوم دیما رو، یا قوم ءِ اوبادگ و پدریچ دیما رو، تو لازم آ قوم اترا دنیا ءِ توکا ایدگہ قوماں ہم اثر کن یا کہ اترا مقابلہ کن گوں۔ تو لازمی دراہیں پڑانی توکا آرگی۔ بلے یک پڑے ءِ توکا ما آئی ءَ اے واسطہ اولی نمبر ءَ دیں کہ آئی ءَ چہ بعد ایدگہ اسٹارٹ بندات باں، آ تعلیم ایجوکیشن ءِ۔ اور ڈاکٹر ماہ رنگ صاحب ءِ ایجوکیشن ءِ حوالہ یک مزنیں جہدے، بلوچستان ءِ حوالہ آئی ءَ باز کار کتا۔ اور خاص کر مکران ءَ مروچی اگاں تعلیم ءِ پڑا انچو دیمروئی بوتا، آئی ءِ کردارے، من نہ گوشاں کردار دگہ باز ہستاں، بلے واجہ من کلاں سرخیل گوشگ بی۔ تو ہمے حوالہ ما واجہ جست کنیں کہ بوت کہ مئے آخری گڈی سوال بہ بی ہم کہ لس مہلوک ءَ تو چے کلوہ کنے کہ اگاں تعلیم ءَ چہ یا ایجوکیشن ءَ وانگ و زانگ ءَ چہ یکے پش بکپی مرچیگیں دور ءَ، اگاں بلوچ قوم ءِ حساب ءَ بچاریں یا ایدگہ قوماں چچو ایدگہ قوماں، دنیا ءَ چہ پشت کپی، اے بابت چیزے گوشیں۔ واجہ مئے بدقسمتی کہ بلوچستان ءِ توکا تنی وقتی وانگ و زانگ آ پیما دیما نشتہ کہ اندگہ کش و کرے قومانی شتہ۔ پرچہ مئے یکے و حکومتانی پالیسی ایش انت کہ آ تعلیم ءَ را ہچ پیمیں کسیں حیثیت نہ دیاں۔ فرض کن 2%، 3% بجٹ ءَ چہ زیادہ نہیں، جی ڈی پی و کسے 2 پوائنٹ ہم کمتریں۔ دنیا ءِ ہچ جاگہ ای جی ڈی پی کسے چینے نہیں تعلیم ءِ۔ تو منی خیال ءَ قومے کہ کر و کور بیت، گنگ بیت، آئی ءِ پترا گوات و بار۔ مئے ذمہ داری انت۔ مئے بازیں علاقہ تعلیم انگتا شر انت، لیکن ہرچو کہ تو روئے نصیر آباد ءَ یا سی بی ڈویژن ءَ یا بازیں انچیں کسیں علاقہ ہستاں، چو کہ پشتون علاقہانی توکا کستیں تئی لہتیں علاقہ شیرانی انت گا، او ای علاقہانی توکا تعلیم باز کسیں کم ایں۔ ضرورت مئے ہمیش انت گا کہ ما بلوچستان توکا درسیں جاگہاں وانگ و زانگ ءَ دیما بہ براں و خاص طور ءَ جنین آدمانی توکا کوالٹی ایجوکیشن۔ نوں مرچی باندا کسے عام ایجوکیشن آئی ءِ فائدہ ہی نہیں تاکہ کوالٹی ایجوکیشن نہ بی، پروفیشنل ایجوکیشن نہ بی۔ منی ہمے دزبندی گوں مہلوکا کہ وتی چکانا بوانینے و منی استادانی گوں ہمے دزبندی کہ شما وتی ذمہ داریاں پورا بکنے و وتی چکانا، شمے چکاں، ہرچی کہ شمے اسٹوڈنٹاں، آہانا بوانینے، آنی سرا محنت بکنے۔ بچا بغیر وانگ و زانگا مرچی 21می کرنا ہچ نہ بی۔ او من صرف ہمیشی گوشیں کہ بوان، بوان، چمے ہردگاں ریچ و بوان۔ اللہ، باز جوان۔ جی شرپ داراں، انچو گپ و مجلس بوگا ایں ڈاکٹر صاحب ءَ گوں، بلے وہد مارا موہ نہ داں۔ ما انگا ڈاکٹر یک جستے لاسٹ ءَ کنیں۔ ڈاکٹر صاحب، انچو کہ زبان ءِ حوالہ تو گپ جنگا ئے، مئے تو وت کار کتہ، تو شما کورس توکا ہوار ہم کتگ گوں، پدا ایشی سرا امپلیمنٹ نہ بوتا۔ اجتماعی حوالہ اگاں بلوچ سروک یا پشتون لیڈر اجتماعی حوالہ اگاں جہدے بکناں، تو چوشے ریاست مجبور بی کہ دیمترا چوشیں فیصلہ بوتو کن کہ زبان وائینگ بی ادارہ ایں توکا، پرچہ کہ اجتماعی کوشش ضرورت است اے حوالہ۔ وجہ عرض ایں کہ اے مارا موقع ہی رسیت، ما اے کار کو۔ جی۔ ما پارلیمنٹ ءَ شتاں، مارا گورنمنٹ ہی رسے۔ تا وقتی اقتدار اعلی توکا تئی دست ما مبی، تو اے قومی کاراں کت کو نہ کنے۔ نہ کنے، ہاں۔ پرچہ کہ ما آتکوں ایجوکیشن بجٹ 4% ءَ، ما 26% کو۔ ہاں۔ شش یونیورسٹی ما جوڑ کو، سے میڈیکل کالج جوڑ کو، جی۔ کہ نئے پاکستان یا میڈیکل کالج جوڑ کتگا۔ جی۔ تو اے ہما وقت جوڑ بوتا کہ ما حکومت آتکاں، مئے دستا چیزی بونا۔ نوں اقتدار اعلیٰ تاکہ ما مگراں، او پدا اش انت کہ ہما پارٹی کہ اقتدار کاہاں، آہانی ساخت چی ایں؟ نوں پرچہ کہ ما زبانانا اہمیت دیاں، بازیں مردم گوشن نا بغیر اردو ءَ وادم دگہ زبان نہیں۔ ہاں، نیست ہیں۔ حقا کسی بلوچی و براہوئی و پشتو و سندھی ءُ سرائیکی ءِ گپا جاں، آ وقت استیں اے ملک ءِ دژمن ایں، ہاں۔ گڑا چونی کریں؟ جی۔ نوں ما گوشن نا اے زبان دیما رو، اے ملک مضبوط بی۔ مضبوط بی، ہاں۔ پاکستان فیڈریشن ایک مضبوطی فیڈریشن بی کہ اگر تو آئی را پاکستان را پاکستان ءِ آئین ءِ مطابق بچلائیں۔ اگر تو آئین ءَ نہ مننے، گڑا وہ جنگل بی نا، جنگل ءَ وہ ہر کس کہ زوراور بی، مال ہمائی ءِ گے جا۔ جی واجہ۔ ڈاکٹر صاحب، تئی لک منت، تئی باز باز مہربانی کہ تو وتی بے بہائیں وہد کشے مئے مراگش ءَ اتکے ساڑی بوتے، تئی باز باز مہربانی۔ تئی منت وار مجھے کہ تو منا، تئی مہرا منا ادا آورت۔ جی، مہربانی۔ جی شرپداراں، انچو کہ مئے ٹاپک سرحال مزنیں، بازیں گپے دیما نیاتک، بلے ما یک کوششے کو کہ حوالہ چارگ بی، ہر کسی واسطہ یک احساس آں یا مارشت آں کہ زانگ بی۔ پدا ما ساری ءَ گوشت کہ انسان، بنی آدم ناسرجمیں، لازم ہر کسی کمزوری باں، وتی کمزوریاں دور کنگ ءِ کوشش ءَ بکن، اے ہرابیں گپے نہ۔ کمزوری، غلطی، ردی بوتا، آ ہرابیں چیزے نہ، ہر انسان کو توکا، ہر انسان ءِ غلطی توکا بی۔ دنیا ءِ کامیاب تریں مردم ہم آہانی اگن تاریخ ءَ بہ پٹے، آہانی زندگی ءِ معاملاتاں بگندے، زندگی ءِ توکا بازیں فیصلہ باں۔ تو بایدیں بلے احساس بی، دیما شری ءِ نیمگا مردم فکر کنگ ءِ جذبہ بی۔ شرپداراں، گوں ہمے دانکاں وتی مہماندار زاہد دشتی و مروچیگیں مراگش ءِ کارمستر واجہ شمس کاکڑ ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ ءَ۔